تہاݙا ٻہوں شکریہ، تساں ساکوں اس چیز تے بے حد پسند کیتے۔ اے ساݙے مقصد نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صدقے تے انہوں ساݙے ہک اپݨی ذاتی طور تے انشاءاللہ تعالیٰ میلاد شریف ہے، ساݙے قوالی دے وچ پروگرام ہے، اوندے وچ اساں جتنی بہترین دھمال استعمال کیتی ہے۔ تہاݙا ٻہوں شکریہ، تساں ساکوں اس چیز تے بے حد پسند کیتے۔ اے ساݙے مقصد نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صدقے تے انہوں ساݙے ہک اپݨی ذاتی طور تے قوالی دا انتظام ہے ساݙا اسے دے۔ تے انشاءاللہ تعالیٰ میلاد شریف ہے، ساݙے قوالی دے وچ پروگرام ہے، اوندے وچ اساں جتنی بہترین دھمال استعمال کیتی ہے، انشاءاللہ کریسوں۔ تے انشاءاللہ تعالیٰ مزید ہݨ تھوڑے جیہاں اساں جلدی چ ودے ہیں، تے ولا انشاءاللہ تعالیٰ تفصیلی انٹرویو تہاکوں انشاءاللہ تعالیٰ جلدی تہاݙے نال اساں ڳالھ کریسوں، تے انشاءاللہ تعالیٰ تفصیلی انٹرویو تہاکوں اتھائیں آ کے تہاݙے کول آ کے ݙیسوں انشاءاللہ۔ میں شوکت اللہ، ڈیرہ اسماعیل خان آف کیچ ہاں۔